خیر پرما خبرین دا لطا نجب ٹگڑ صداقت ٹگڑ عید الفطر ڈیاڑے صدر جون بٹیوں کا شام جے پر دوستن سا عید ملی کرے واپس گھر اچی رہا ہوا تا حدل شاہ لگ نامعلوم ہتھیار بندن اگ ڈئی موٹر سائیکل سی ڈی 2023 ماڈل با آئی فون گھڑی ایں روک رقم فر کرے فرار تھی ویا صداقت ٹگڑ کوئت ملک میں نرسنگ کندڑ آئے ایں تازو عید جی موکلن تے آئل ہو متاثر گوٹھانن این سی داخل کرن لائے فوری طور تے پولیس سا رابطو کیو پر پنجن ڈین تائیں ٹن تھانن احمد پور کینگری ایں وڈا ماچیو پولیس میں حد بندی جو معاملو معمول موجب منجلی رہیو پنجے ڈین کینگری پولیس پارا نامعلوم فورن خلاف این سی داخل کئی وئی فور متاثر گوٹھانن نجب صداقت ٹگڑ ایں بین ایس ایس پی ڈی آئی جی ایں آئی جی سکھر کا مطالبہ کیو آئے تا فوری طور تے اساں کے فر کیل سامان ایں موٹر سائیکل واپس کرا ڈنی ونی مزید خبرن ایں تفصیلات لائے وزٹ کیو اساں جی ویب سائٹ www.awaminewshd.com ایں دسندا رہو عوامی نیوز ایچ ڈی